خير محمد شورو جي 1000 رپيا، وڏو شميل خان شورو واري شورا مير پهتو آهي، الطاف حسين جتوئي، مجنو خان جتوئي، واه اويس الطاف حسين جتوئي کي اجرڪ، واه پهلوان واه لڳي. هيڏانهن سهڻو شهزادو اسان جو آهي خان محمد شورو ۽ پهلوان حليم خان پٺاڻ جن 1000 رپيا بل آهي، وڏو شهمير خان شورو، سائين عابد نوتاڻي صاحب جو وري ٿورا واه پهلوان واه. آيا آيا جي آيا، ست بسم الله، ست بسم الله، گلزار احمد گهانگهرا صاحب، اسد علي گهانگهرو، واه پهلوان واه، واه پهلوان واه، واه ري واه، واه ري پٺاڻ واه، واه ري پٺاڻ واه، واه ري خان صاحب پٺاڻ واه. بابر پالاري پهتو آهي، عبدالله پالاري جو شهزادو بابر پالاري. پالا فدا ملا سنڌ جو عظيم ليڊر اسان جو ويٺو آهي، ان کي آئون پاڻ وٺي ٿو وڃان، اهي مل ٿئي. قادر ملاح تمام هڪ پياري شخصيت آهي، هن مل کي اجاگر ڪيو، آواز اٿارا ايوانن ۾. پهلوان فضل ملاح جو 500 رپيا بلا فدا ملاح تي. واه ري افضل سولنگيو، پهلوان شريف وئيس، شورو شورو آ، ها اڃا مزا سڀاڻي ٿيندا. خان محمد شورو مزا سڀاڻي. پهلوان فدا ملاح، غلام مصطفيٰ نارو، غلام مصطفيٰ نارو. پوئتي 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 ڇوڪرا، واه پهلوان فدا واه، پهلوان فدا حسين ملاح، غلام مصطفيٰ نارو، واه پهلوان واه ري نارا واه، واه ري نارا واه، واه واه ملاح، واه ري فدا ملاح، فدا ملاح بل کڻيو 3000 رپيا، بل کڻيو 3000 رپيا. صاحب ڏانهن اپيل ٿو ڪريان تمام منهنجي فقير برادر کي ۽ آيل مهمانن کي ته دادر ملاح اسان جي سنڌ جو جنرل سيڪريٽري آهي، دادر کي گهرايو ويو ته مل پهلوان ۽ صدر جان محمد جي وفات تي ڪلهه اسان دعا گهرائي آهي، اڄ توجه هئڻ هتي ضروري آهي. دادر ملاح ته اتان دادو کان پهتو آهي، ان لاء منهنجي اپيل آهي ۽ منهنجي مولا بخش لاء دادر ملاح لاء جنرل سيڪريٽري منهنجي سڀني کي اپيل آهي. آئون وڌ وڌي فقير شاهنواز کي چوندو ته فقير جان محمد، فقير نذير احمد شورو، توهان قدرداني ڪيو تڏهن هنن جو قدر ٿيندو. سائين خليل شاهه، سائين خليل شاهه جي مهرباني. اگر کي ڪري چاهيو ته نائب صدر آهي ضلعي جو عباس شورو، مهرباني ڪري لتا پائي. مهرباني ڪري ان جي مٿان پير سائين جمعه صاحب لاهوت لاء جيان ڪٿي ڳالهائي ڪونه ٻڌڻ مجي.